iyo ilaalinaya waa xadiis saxiixa waqihi ilaali biraxmatika raxmadaada alla uga ilaali cadaab aljaxiimi allow markaa raxmadaada uga ilaali waabdilhu allow u bedel oo daaran ugu bedel khayran ka khayr badan min daarihi daartiisa wa ahlan ugu bedel khayran ka khayr badan min ahlihi allahuma kfir allow u dembi dhaaf liaslaafinaa dadkeennii naga hormaray wa afraadinaa iyo kuwa ceelalyada noo ah oo noo sii horumaray ee ilmaha yaryarna ah allow iyagana sidoo kale u dembi dhaaf waman sabaqanaa iyo qofka nooga hormaray biliimaani iimaanna nooga hormaray ee marka horteenna alla subxaanahu wa tacaala rumeeyey allow u dembi dhaaf dadkan wanaagsan sidaasaa lagu yaqaanaa rabbana kfir lanaa waliikhwaanina aladiina sabaquunaa biliimaan dadka iimaanka nooga horreeyey inaan u ducayno almuhaajiruun waalansaar iyo selafkii iyo dadkii ku xigay waxaa la doonaya inaan u ducayno adiga qofka kaa weynee iimaanka kaaga horreeyey ee kaa da'weyn ee cirradu ay ka soo baxday waxaa la doonayaa inaad xurmayso ina min ijlaali illaahi tacaalaa ikraama dishaybati lmuslim alle weynayntiisa waxaa ka mid ah qofka muslimka ee weynaaday ee cirrada ee ka soo baxday in markaa la tixgeliyo la weyneeyo markaa la karaameeyo haddee wixii baa isbedelay nin yare waxaad arkaysaa nin weyn caynaya nin taalib alcilmi ah oo caalim diintan usoo jihaaday oo alle subxaanahu wa tacaala muslimiinta uu ku anfacay oo daaci ah oo habeen iyo dharaar u taagan diinta difaaceeda iyo sunnada nashrinteeda iyo dadka jaahilka in laga saaro waxaad arkaysaa qof maantao dhan wax ka sheegaya subxaana allah waxyaabahaasoo kale la iska ilaaliyo shabaabka dhexdooda sidoo kale inuu ku batana way dhici kartaa arrimahaasoo kale haddaad aragtaan ha laisaga jeesto dalab alcilmiga sidoo kale ha lagu dadaalo culimmada in la hor fariisto oo la hoos fariisto la karaameeyo markaa la darajeeyo ha lagu dadaalo nin caalim wax ka sheegay ama sheekh wax ka sheegay khayr heli maayo lamana kulmayo fi dunya waalaakhira wax kastuu sheegto mahmaa caqiida saxiixa uu sheegto haddaa qofkii caalim wax ka sheegaa khaatum xuma ku dhacaysa awlaadaysii baa lagu imtixaamayaa sida dhacday allaahu lmustacaan wallaahu lmustacaan allaahuma ajcalhu lanaa farataa wa salafan wa ajraa waxaan ku keenay waman sabaqanaa biliimaan qofka iimaan nooga hormaray allaahuma ajcalhu allow ka yeel lanaa annaga nooga yeel faratan mid khayrka nooga sii hormara oo noo sii diyaariya allow nooga yeel wa salafan sidoo kale mid noo hormaranayo allow nooga yeel wa ajran ajarna nooga yeel sidaa ayuu qofku markaa ugu ducaynaya ilmihii yaraa ducaau tacziya tacziyadii ducadeedii ayuu u baab yahay attacziya waxaa lagu magacaabaa attasaburu cinda almusiiba qofka in la sabir siiyo markay musiibo ku dhacdo waxaa la leeyahay markaa ina lilaahi maa akhada walahu maa acطaa wakullu shayin cindahu biajalin musamaa faltasbir waltaxtasib zaynab radia allahu canha oo rasuulkeena sal allahu calayh wasalam uu dhalay wiil yar baa ka xanuunsanaa rasuulkii markaa usoo dirtay usaama bin zayd bay usoo dirtayo waxay tihi rasuulkii ugu yeer cunugii yaraa markaa waa sakaraadoo mowtkiibuu u dhow yahay rasuulkeena sal allahu calayhi waalihi wasalam markaa wuxuu ku yidhi ha sabarto u sheego markaa ha sabarto ku yidhi ina lilaahi maa akhad alle wuxuu leeyahay isagaas kale maa akhada wuxuu qaato walahu maa acطaa wuxuu bixiyana isagaas kale wa kullu shayin cindahu shay kastana agtiisa wuxuu ahaaday biajalin musaman biajalin macluumin ajal markaa la qadaray oo aanan la dhaafayn faltasbir ha sabarto waltaxtasib hana ajir gurubsato qofkii markaa inuu sabraa la doonayaa oo musiibada ku dhacday ajir badan aad ku raadsato taasaa la doonayaa wa in qaala qofka hadduu yidhaahdana sidoo kale acdama allaahu ajraka ajarkaaga ilaahay ha weyneeyo wa axsana alle ha wanaajiyo cazaa'aka sabarkaagana alle ha ku wanaajiyo wa ghafara limayitika meydkaadana alle ha u dembi dhaafo haddaad tidhaahdana fa xasanuun waa shay aad iyo aad u wanaagsan weeyaan taana qofka markaa waa lagu sabir siinayaayo taasaa la odhanayaa haddee waxyaabo badan oo caadaad baa iska bedelay oo la doonayo markaa in la bedelo annaga haddee khaasatan dadkeena halkaa jooga qofka dhib markuu ku dhaco waxaan leenahay boolisaan un baan leeyah markaa ducadan iyo wax oo dhan waa laga tegay musiibo markay ku dhacdo marka ha la yidhaahdo ina lilaahi maa akhad
وله ما أعطى وكل شيء عنده بأجل مسمى فلتصبر اصبر بالله واحتسب اصبر واحتسب تكون بدليسا الدعاء دعاء وبابي هاي قفك الله دعاين أي عند إدخال الميت ميت كمرك اللي قالين أيوه القبر قبر كمرك اللي قالين أيوه دعاء الله دعاين أي وبابي هاي بسم الله بعد أرانيسا مجيء الله ينكب بالعبي وعلى سنة رسول الله سنة دي الرسول كأن صلى الله عليه وسلم بان قفك عن قبرك كدك يا سنة رسول الله وسريعته وطريقه بالغوضة قفك مركا لديك يا مركا بسم الله وعلى سنة رسول الله رواياتك لو حيليهن وعلى ملة رسول الله قفك دين عمرك لديك يا وان دعاء اسمرك الله حفظي الدعاء دعاء دي قفك لو دعين ايي بعد دفن الميت ميتك مركا مركا لدوغو دعاء دي لو دعين ايو بابي هاي اللهم اغفر له بالغرانا يا اللهم ثبته الله سب وحق كسب سؤاش وناس كسب تاس أي الله دعين يا هذا وبالله توفيق صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين الحمد لله رب العالمين صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد وحان كسو جرني كتابك حسن المسلم وحان نوغدا بيسي الدعاء بعد دفن الميت دعاء سوحا كحيقا قفك مركا لا آسو إلا قصو تقوحو بهاي هادنا إن مركا للزيارتو زيارة القبور أو لدون يوقفك إنو مثلا قبور تسو زيارتو محايا إلا قفك وحي حصوصينيسا آخر أي حصوصينيسا قفك مركو قبور تتغو أجرنا وكسو هيلا يا أيها دي زيارة دا وكسم يددك ميتك يدعا داس قفك يقف غيب أو دعينا الله سبحانه وتعالى ملايق بوحل سارتي سيدوك لي أدعي سيساقنا مركا محايا دعو الآخرين يا دعاء زيارة القبور قبورتا زيارة ذا دعاء ذي أي أبابي هاي مقصود كهل كان لقليه هنا وحويان الدعاء لهم دتك إن لو دعية قفك قبرك كجرا مركات أتجيسه ماها أذيك دعائنا كرادينيس وضح كرادينيس دتك إيجا دعاء باهن أو مركا وحلو زيارنا يا إن إيجا لو دعية السلام عليكم أهل الديار من المؤمنين والمسلمين وإنا إن شاء الله بكم لاحقون ويرحم الله المستقدمين منا والمستأخرين أسأل الله لنا ولكم العافية السلام عليكم سلام دشينا أهات الله أهل الديار ديارتان أهل كيدو وددك كجرا ديارتان إلا ودار كلاية قلين برزخ بكجران من المؤمنين والمسلمين وإنا إن شاء الله أنقنا إن شاء الله بكم لاحقون واندين سهليلينا ويرحم الله الله أن حريستو المستقدمين كوا هر مري منا أنقنا قمدا إيو المستأخرين كوا دب مري أسأل الله لنا الله وحن ويديسنينا إيو لكم إذنك العافية عفن إيو الله سبحانه وتعالى دوبتين إنو دافو او عذابت يوحيابها الله متك ونقبت باديو ايان الله جل وعلا كبر يينا دعاء الريح دبيشة دعاء ذي ايو ابابيه دبيشة ووحيابها وحلوها لاغو سيدات كبر قبتان سيدات تيت رسول كينا صلى الله عليه وآله وسلم مركو أركو دبيل آديات ودبانيسا رسول كينا صلى الله عليه وسلم ودعي سنجريو اللو بري جري waxa laga yaabaa inay marka cadaab noqoto aya dhici karta falamma raawhu aaridan mustaqbila awdiyatihim qalu hadha aaridun mumtiruna bal huwa mastaajaltum bih riihun fiha adabun aleem alla jalla wa ala marka inu halaaka dhigana way dhici karta wuxuu oran jiray marka allahumma inni as'aluka allah waxaan ku waydiisanaya khayraha khayrkeeda wa a'udhu bika waxaan ka magangeli من شرها ريح ذان سرت ذان كان مجنجل يا دبيشان
اللهم إني أسألك الله وحنك ويديسا خيرها خير كذا يو خير ما فيها يوح خير لحد ذا هذا اللي اندباش أن الله سبحانه وتعالى داوح أصو الدراع إن قيدها مثلا أما بضنايا أما مركا وحدة لي مرها صوب بحينيا وحيابها الرمية وحاكم إذا الدبيش الله سبحانه وتعالى سدود المامي وأرسل للرياح لواقحة دبيش سدوك لو حلو صوت درا قيد بالغي يابا أنا دلين مرتيسي دلايا إني قادو ميتك لي كتورتو قيد كمركا سيدو ينو كدال ومرا وكيشو نفع بنبا مركا كجرا وخير ما فيها يخير كدحد إذا هذي وخير ما أرسلت به وخير ما يخير كي أرسلت به للصو ديري وأعوذ بك وحن كان مجنجل من شرها شرط إذا كان مجنجل يا وشر ما فيها يشرط دحد إذا يا وشر ما أرسلت به يشرط للصو ديرينا وأن كان مجنجل يا خير كي نوادوي ديستي شرطي نسيدوك لوات كان مجنجشي دعاء الرعد أنكتك دعاء ليسي أيوبا بها أما قوقع وحلقو مقعابو إلا إن مركض أنكتك المقشو وحلدون يا الله سبحانه وتعالى إن أدنزهدو سبحان الذي يصبح الرعد بحمدي والملائكة من خيفتي سبحان وحن نزهن وحمان ودنك النزهن الذي يصبح الرعد أنكت كأو تصبح صدو بحمده سو حمده صلى ديهان والملائكة تونا ويتصبح ستا من خيفته اللعب سديسا أي مركا ملائكة تصبح صدان وملائكة الله جل وعلا وذوقتهين سدو أومي ملائكة ويني الله سبحانه وتعالى أو خلقي أو خلق وذو وينيهي باوحي إليهن سبحانك ما أعظمك الله ومحا مركا نزهيا مالينيا قلب والملائكة من خيفتي قفك مركا دعا داس أيو أخرين يا أثر كان وأثر مركا عبد الله بن الزبير بلغ ورين يا رضي الله عنهما إذا سمع الرعد ترك الحديث مركو أنكك مغلو شيكذا يورك وهو يوكتك جري مركا سؤران جري سبحان الذي يصبح الرعد بحمده والملائكة من خيفته تاسى يا الله باهيها مركا من أدعية الاستسقاء رب دلبك دعوين كيسي أيو كميد يهي دعوين كي لقو دعي سنية طيب مركا أباري أي دعضو وضدك رب لعان أي كدعان وحلدون يا الله سبحانه وتعالى إن لبريو لبشي بالله سمين كرا إن بنانك إنت الله بحو كدبنا لتكذو كدبنا ددك اللو عديو والله سبحانه وتعالى اللبريو والله سمعين كراوا شيء رسول كان صلى الله عليه وآله وسلم كسبقا سيدو كلا خطبه كدبنا وربدون والله سمعين كرا لبدا شيء يا مركا سقناتي رسول كان صلى الله عليه وسلم وكسقناتي بنانك إنو بحو مركا وتكذو لبك ركعدود اللهنا سبحانه وتعالى مركا وبريو سيدو كلا وحا سقناتي خطبه إنو كدعينا ويسقناتي oo roob Alle subhanahu wa ta'ala u weydiyo laakiin dadka qabuurta intay tagaan ay soo tawaafaan fa qultu astaghfiru rabbakum innahu kana ghafaran la akhriyo taas shay sugan maaha qabuurta ziyaaroon baa loo tagaya roob marka sidoo kale loo maradsado dad kalena waxay sameeyaan hal lug inta lagu istaago ancaam la akhrinaa suratul ancaam baa la akhrinaya waxa la yeeyaa marka roob baa imanaya taana iyadana waa min al bid'a ba kam tahay waxa la doonayaa in marka إن للي ماذا صلاة دي مركا للي ماذا الله سبحانه وتعالى والله برين اللهم أسقنا غيثا مغيثا مريئا نافعا غير ضار عاجلا غير آجل دعاء سيالك دعي سنيا اللهم ألو أسقنا ألو نورابي غيثا رب نورابي مغيثا نوغرقار مريئا أوبضا مريعاً بلك آر آراً كدغا نافعاً أو نفع له غير ضار آنا لبلهين عاجلاً أو دقدغا يومركا سيد دقدغا نوغو إمانا يا غير آجيل آنا داهين تاس أيا الله سبحانه وتعالى مركا لقبري يا اللهم أغثنا اللون ورابي اللهم أغثنا اللون ورابي والأورانا يا
اللهم أغثنا تصل أورنيا. إمام النووي غفر الله له ولوالديه ولمشايخه وأحبابه وسائر المسلمين حليه، ففيه استحباب تكرير الدعاء ثلاثا. قفكم مركو دعي سنيو وحال لجعل يسيد دعاء إنه سدح جركو العليو. اللهم أغثنا، اللهم أغثنا صموصا رسول صلى الله عليه وآله وسلم تاسا لقفا إذي سنة يوري حديث كان سيدوك وحالق دعي سن دعاء رسولك كسقناتي. حديث كان أبو داود بصو صاري وأنا حديث حسن أو محمد ناصر الدين الألباني رحمة الله تعالى سقى حسن كديقي في صحيح أبي داود. اللهم اسق عبادك الله ورابي أدوم ضادا وبهائمك بهائم تاذنا الله ورابي وانصر رحمتك أن حريص تاذنا الله سدي وأحيي بلدك الله بلدك أغا نولي الميت إيه مركا ميتك إيه نولينا دنتي إلا نورك مركو أباركو دعو الرب أوسن هلين وفلم يديها دول مركا بابا أي مركا غيريو ذي وكلو لم يديها دعا داس أيا لقد عيسان يا اللهم اسق عبادك وبهائمك وانصر رحمتك على العباد وانصر رحمتك وأحيي بلدك الميتة دعاء داس أي الله أقرنا يا الدعاء دعاء ذي بأباب يهي إذا نزل المطر روبك مركو يماذو محال قد عيسان يا الله سبحانه وتعالى روبك بوكيني محال قد عيسانينا. أولا قفك وحفي عن روبك هرتين لقوق بيستو رسول كينا صلى الله عليه وآله وسلم روبك مركو يماذي أبار لقبحو دبر كو فيدين جري يا مركا وحده جري الله سبحانه وتعالى أتيس وكعسب يهيو هدو كي يمد مركا رسول كينا وبركي سنجري سيدوك له الدعاء إذا نزل المطر أي يقرانيك سيدا سو يقري اللهم الله وحال أرانا يا مركا صيبا اجعله وحات كيشا صيبا روب كيل نافعا نفع له الله كيل بالقد عيسان يا إلا وحجر الرب ظنوا نفع آنا لهين إنو جرى يا دعي كرتو ددك هلاقا قريها بربوريا آنا نفع مركا صو صارين تاس أيا الله جل وعلا لقبري يا الذكر ذكر جيبو أبابي هاي يحسيتانك لحسي الله جل وعلا بعد نزول المطر روبك مركو دو كدب تاهر مركو لدو عيسان ايو روبك قفك مركو اركو دا ايو روبك مركو دو او او دماظم حالك دو عيسان ايا وحالك دو عيسان ايا قفك وحورنا يا مطرنا وانا لورابي بفضل الله فضلك الله سبحانه وتعالى ايو والرحمته نحريستيسا روبنا لوسيي. حديث كان قصه لي هاي زيد بن خالد الجهني برسولك صلى الله عليه وآله وسلم كورنا يا رسولك صلى الله عليه وسلم بخاري مسلم نصدوك لو يسو صارين وقت صبح انت انا هبين بالروب دا اي بضن صبح دي مركي لقاري برسولك صلى الله عليه وآله وسلم وحويري الله جل وعلا حلي وحويري أصبح من عبادي مؤمن بي وكافر أدوما ذي ذا حالي لبا يوقف سيمن بويري مد أنيق إرمييي يمد أنيق إوكفريي. أما من قال مطرنا بفضل الله ورحمته قفك يره ذا حريستي الله جل وعلا بان الغورة بيي قفك مؤمن بي وإرمييي وكافر بالكوكب وحكو كفريي حدقي وكو كفريي. أما من قال قفك يري مطرنا بنوع كذا وكذا حدقاس أيان الغورة بيي قفك أنا كافر بي وقفك كفري مؤمن بالكوكب حدق برميسينيها إلا أن تتكو حلقة يابا وحدقية إنا يهبينك عرك في ريان وإيرا هذان حدقة ما دام وصبحي حدقة بكالك هدو صبحي كليهين ربا مركا إمام دونو كاسان ولقو ورابنا يرحمة دي الله سبحانه وتعالى به المامي لهم بهنا مركا وحيابها أدرس كويدعي كران إنو قفك وحو درس ويسك دعي كرتا و هذه علامته لا أركو روبا مركا صو صعدا إيه إن قفكي لي رهدو لكن رحمتي إن حريسي أردن إن حدقاس أما وحاسا نورا بيدتك أي رهدان وشرك ويان الله جل وعلا مركا أي الله سريكي يلا يايو روب هدودو الله سبحانه وتعالى أمبان نورا بييو
مطرنا بفضل الله ورحمته بل أرنيا من أدعية الاستصحاء روب فيدي دلبكي دعادي سيبو أبابي هاي إنسانك واتقانا وضعيف إنسانك سيدي سبو حرم مالي مال هدي لسي وكبريا هدي فقير لغادغان سيدو كالي وعلى عليا إنسانك مركا ميل أرن مالي كليل هدو تابتو حولي حس كهبو لي قبو سيدو كال هدو تابتنا وحولي ورميش قبو بضانا يحسبو لي رسول كنا صلى الله عليه وسلم سيدو يري طيب اسكبدل بارك الله فيكم موزيكا داس ما يفعنا اسكبدل جزاك الله خيرا مركا إنسان كي رسول كنا صلى الله عليه وآله وسلم ما علم المها كم إذا استقو خطبه أتاقا نمبا ويمد وحوير رسولك ألو هلكت الأموال وانقطعت السبل حوله ويبابين جدكين ويقوين إيه الله سبحانه وتعالى الرب إنو نصيه موبري رسولك صلى الله عليه وآله وسلم دعو لإستاقي دعوينك هذا عن صومرين وأخريي جمع ذيك لأيضون لقارين أما جمع ذيك لأيضون لو تاقين يهدنا وجمع ذي لباد رب بدن بادعي مدينة ضرور ملاحين ضرور بامرك ويسر رسطي ومركا روب آد ياد اوين باد اي جمعة دي كحيك دي الرد دي ننكي هرو كسو قلي با ننكا سو قلي ننبا كسو قلي مركا سوي رسولك اللو حوله ويبا بئين جدتكينا ويقو اين ميل لمرا للأي هاي الله سبحانه وتعالى روب كان انو نغجو جيو الله سبحانه وتعالى نوبري وانسان كي هدى مركا عبادي رسولكنا صلى الله عليه وآله وسلم مركا دعادان ايو اخريي استصحها وحكيم مركا صح إنو كيم بدع كرتا أو ألف كان يسين كوالي الطلب بامركا الله قدري أو حير هذان صحح المريض أزال مرضه أما استصحى استصحى هدي الله من مرضه تداوى به قفك جرهنا وإزداوي ويان مركا روف فيد الطلب دعوينك مركا الله سبحانه وتعالى مركا تكدل بيس روك إنو إذنك جوجيو محال قد عيسنيا وحال عرانيا اللهم حوالينا الله دين عيدين نمري ولا علينا روك دشين هيال اللهم الله روك وحد يشا على الآكام بورها يال بورها يرير واضطراب تاقق الله يال وبطون الأودية واديضة بحديضة الله يال ومنابت الشجر يجيدها ماله كبحان الله روك يالو ميشاس روك كشب تاسا لو قد عيسان ايا حديث كان مركا وحديث سوغن ورسول كينا صلى الله عليه وآله وسلم ايا مركا سيدا قد عيي بخاري مسلمنا حديث كان ويسو سارين ومركا وصحيحين كأيو كسوغن يهي دعاء رؤية الهلالي بشا أركت ذا دعاء ذي أي أبابيه بشا مرك الله أركو الله سبحانه وتعالى بلهان مركا إسقى إسكال إسقى أمي مركا بشي أركتم حاتك دعاء سنيسا بالعصب بعد علتي وحضرنا إسا الله أكبر الله وين اللهم أهل له الله نودلي علينا بشان نودلي بالأمن أمن نغود لنبت قليو إيو والإيمان إيمان باليمن نصدوك روايات باورانا يو البركة يالغ ودا والسلامة إيو نبت قليو إيو والإسلام إسلام نمع الله بشا نغود لي أنغو إنتا كسوغن أنغو نبت قليو كسوغن أو إيمان كسوغن أو بدبادة كسوغن أو إسلام كسوغن الله نغود لي والتوفيق لما تحب إيو والتوفيق إنا نواف جسو لما تحب وحاج عشاه ربنا ربك النو وترضى أدرى لكته ربنا ربك إنا إيه وربك ربك أقب بشاني الله ألو إيان بشب الله الليسا إلا وحاج ردد بشا عابد سوما وحاتو سيسا مركا بشان إنا إنا الله سبحانه وتعالى أموره سشغل إنا كلهين ربنا وربك الله أي الله تاسا يتكد عيسان إسايو رسولك أن صلى الله عليه وآله وسلم كسقناتي ربنا وربك الله وتنزيها للخالق
أن يسارك في تدبير ما خلق وأن زهد الله سبحانه وتعالى مركا لنا الدعاء دعا ذي بأبابي هاي لدعي سنيي عند إفطار الصائم قفك مركو صوم دعا ذي ودعي سنيي أي أبابي هاي باب كان ابن عمر رضي الله عنه وحاك أو رسولك صلى الله عليه وآله وسلم كورنا يا إنو يري رسولك مركو أفروح ورنجري ذهب الظما وابتلت العروق وثبت الأجر إن شاء الله ذهب وحاتقي الظما أنكبا تقي وابتلت العروق حددذي إنققنان سيدوك لي ويقيين وثبت الأجر أجر كينا وثقنا ذي إن شاء الله أجر كينا وثقنا ذي بإذن الله سيدا سيا مركا لقد عيسانا يا يوتاسا سقناتي اللهم لك صمت على رزقك أفطرت علماء وحيلين حديثك وضعيف مركا تنهى الله حفظي ذهب الظما وابتلت العروق وثبت الأجر إن شاء الله اللهم إني أسألك وحنكوي ديسا برحمتك رحمة هذا التي تصوصعت لواسعنا قطي وواسعسي كل شيء شيك أن تغفر لي أنا ديدا بدفته تانا والغد عيسانيا وابن ماجه بأمرك حديث كان صوصاري حافظ بن حجرنا حسن بو كدقي رحمة الله تعالى عليه الدعاء دعا ذي بأبا به اللدعاء سنيي قبل الطعام راشنك كهر قفك الراشن بالاوكيني أهلات كل اللو عنو والله قرانا يا سيدة بدن وحلدونا يا أولا ميدكتين لغو عنو وحسيدوك لي كوكسو حيقان اينا دعنتو راشنك قيتو كوكسو حيقان اينا دعنتو بسم الله هنا سيدوك لي اينا ترهضو تاس ايا الله سنة يا راشنك بيدحدا لغو معوني كرو شيطان كاكو عنا لغو من عبي كرو سيدوك لشيطان كاكو عبا إذا أكل أحدكم قفكين هدوعنا أي إذا أراد أحدكم طعاما إذا أكل هدوعنا أحدكم قفكين طعام راشن أي إذا أراد وياني فليقول هاي رهضو بسم الله بسم الله ده بسم الله دادا دهين شيطان باقع أنت كل قشانية إلا رسولك صلى الله عليه وآله وسلم ما المال كم إذا راشن بالعنيي جاريت باصو رضيو قعنتي قشطي قعنت مركي قشن يسيب وقبطي رسولك صلى الله عليه وسلم وحويري والله شيطان قعنت انكها يا يوري قبضا قعنت يدي قعنت يده يقعنت يسيب انسكها يا يوري قبضا اسبوح ودمعين وراشنكي قعنت يدك حلاش هذا شيطان وكقبتي بسم الله بالله ورانيا فإن نسي هدوه الماما إلا وابن آدم في أوله مركا قوه الرئيسة فليقول هاي رهضو مركا دنبوح حصوصتو بسم الله مقعي علان كب اللوضي في أوله هرانتي سئيو وآخره راشنك قداشي السبو عنتانكي سمقع علان كب اللوضي تاس أيال قد عيسان أيا طيب من أطعمه الله الطعام قفك الله سبحانه وتعالى راشن أوقوديو فليقول هاي رهضو اللهم بارك لنا الله نبارك فيه دحديسا وأطعمنا الله نقودي خيرا منه راشن كان متك خير بضن الله نقودي تاسا لقد عيسنيا ومن سقاه الله لبنا قفك الله سبحانه وتعالى عانا ورابينا فليقل هاي راهذو اللهم بارك لنا الله نبارك فيه عانا دحديسا الله نبارك وزدنا منه حقي سنة الله نغزيادي لأن عانها وادقرنا إسان رسولك صلى الله عليه وآله وسلم مركي لدور رنسيي وحيا أبدا إنه قاتو عانها يوقاتي أو عبي سيدوك لعانها حديث صحيح رسولك صلى الله عليه وسلم وحاكسك نادي إنه يري ليس شيء يجزئ مكان الطعام والشراب غير اللبن مجر شيء بوحينيا راشنك يبيها ماشي بوحيان إلا عانها مويه وحبوحين كرملي عانها مركا سيدا سوفي عينهين سيدوك لعانها اللعضة أي عافمات بضن رسولك صلى الله عليه وسلم حديث صحيح وحكيري عليكم بألبان البقر فإنها ترم من كل شجر وحير لازمة عانها اللعضة محايا إلي اللعضة وحي عنتا قيت كستي عنتا سيدوك لللعضة هلب كيدا وداء صبا كيدا وشفاء
لوضا مثلا هلب كيدا عذر بالاقا قادا سبا كيدا وادوو ويان عانها نسيدو كالي وادوو مركا واسيدا عانا مركا الله سبحانه وتعالى مركا كسيو وحالي ذا اللهم بارك لنا فيه وزدنا منه ايات كد عيسانيسا الدعاء دعا ذيب أبابها لدعا سنيي عند الفراغ مرك الله دمي من الطعام راشنك مرك الله فارغ نقضه محال قد دعا سنيا أنس وحو رسولك صلى الله عليه وآله وسلم كورين ايا راشنك مرك عنوين وديه جري الحمد لله اللهم هذا الذي أطعمني الله إقوذي هذا راشنك ورزقنيه وإرزاقي من غير حول حال اللعان مني حقي قاهاتي ولا قوة إيوه اللعان الله يقول إرزاقي إلا راشن كان الله سبحانه وتعالى استغاقه إرزاقي ماذا أودين الله سبحانه وتعالى إن إلا إذن كيس ينو الله سبحانه وتعالى هو إرزاق موي دعا دعا آخر الحمد لله بورنا يا سيدوك مهد الله لحمدا كثيرا مهد بضا أو طيبا خالصا خالصا من الرياء مباركا فيه لبركي غير مكفي غير مردود الله مدلع ليو غير كسويان ولا مودع يمل سقوتيو ولا مستغنى عنه يمد حقي سغاني لغن نقضو ربنا ربكين الله جل وعلا مركا وامد أن نمعدي سل علين كرين غير مكفي ولا مودع أنا لقتك كرين ولا مستغنا عنه أنا غني لقنا قن كرين ربنا ربنا تاسع لقد عيسنا يا مركا غير مكفي وحليهن وغير مردود عليه إنعامه الله سبحانه وتعالى نمعون كوكوس ميمية ردين كرتا والعلين كرتا مركا وإن الله جل وعلا مركا لو شكريا دعاء الضيف مركا مرتقي دعاء ودعيني لصاحب الطعام راشنك قفك السيي دعاء ودعيني قفك مركا مرتداء دعاء الضيف مرتدي مركا دعاء ودعيني سيئو بابيهي لصاحب الطعام قفك راشنك السيي قودي ودعيني طيب مرتقلين تهرتو حكمتهاي وحيابها من الإيمان بكمتها من كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه مرتدي سمركا هكرام يبوي رسولك صلى الله عليه وآله وسلم أول من ضافنا وحويان قفك أهري وقف مرتقليا نبي الله إبراهيم قرآن كاشيغي استقع أهري محوكم مرتقليا فجاء بعجل حنين فجاء بعجل سمين وصدى نيفك وكا يصدى الله كريب قرانك وشيغي هرت أولا حكم ارتقاضي نيف بورن بكم ارتقاضي سمين مرتدو حلدون يا مركا يصدى الله كرامي قابك لو سو كرينا ولا سو دبي صليب الله صديقي قرانك شيغي مركا مرتدو يصدى الله كرامي أي مركا سوغن قفك مرتدى محو حقو كغولي يسد حمال الموت بكغولي قفك دوكو يمادو ينا ديف سيسو راشن سيسو مرتقل السفيع عن أشاكيسو سيدا درت العلماء وحيليهن ما دام اللديدة بعد العشاء إلا شاكيو مرتدى يوك بحسنتي والله شاكين كرا بعد العشاء سدح بركد بالله ذهي وريساني سوار انتو دو سعوتي دان تاضو محي أحيد لكن هبينك أقوه الرأي ورانيك ميلكو ماها إنا تراضمه سدح بركو قولي وسيداس سيدا سوغان طيب راشين مركا مركو قصي وقفك وحاد أقود عينيسا اللهم بارك لهم الله أبرك فيما رزقتهم وحادكو إرزاق ذي الله أبرك واغفر لهم الله أدن بداف وارحمهم ونحريس واردعا ذا ونكسنا مسلم بامركا سوصاري كتاب الأشربة اللهم بارك لهم فيما رزقتهم واغفر لهم وارحمهم سيداس أيو قفكينا مركا وقد دعيني الدعاء دعا ذيب أبابيه لو دعيني لمن سقاه قفك ورابي أو إذا أراد ذلك أدو دونه طيب اللهم أطعم من أطعمني اللهم أطعم اللوقودي من أطعمني قفك إقوذي اللوقودي
وأسقي الله ورابي من سقاني قفك إي ورابينا الله ورابي تاساد أقود عيني سامركا قفك الراشن كسي إي مركا سيدوك لنك ورابي الدعاء دعذيب أبابي هاي إذا أفطار قفك مركو كأفر عند أهل بيت قري أكتيس مركو كأفر ومثلا رمضان بالجوغا يعد باكو أفرسي راشن كيبات كنولاتي عبتان كيبال عبتي محاذا قد عينيسا وحليل أفطر عندكم الصائمون وأكل طعامكم الأبرار وصلت عليكم الملائكة أفطر هافرين عندكم أكتين الصائمون ذاتك صوما أكتين هافرين والله سبحانه وتعالى مركا هايذين كسو إنا ذات صوما أفرسان إلا ينقف صوما قفك أفريا محولي هي أجر أجر كيسو كلولي هي كيسينا لغم نسخامين أيو قف قد افرس وحي سوى لو قري هدانا وحي هلي وحي هلي او كلي ميد لميدا لو سينيا مركا وا ان لغا فايديستو واكل هعنو طعامكم راشنكي اننا الابرار ودت وناكسن هعنه سدا درتيد قف قد قودينيسو وخا لا دونايا انو هي قف تقي لا ياكل طعامك الا تقي راشنكي هذا يوسن عنن الا قف الله سبحانه وتعالى كعبسن يموي ولا تصاحب إلا مؤمنا قف الله سبحانه وتعالى رميسا ويقف كنانها لصاحب وصلت هايدين دعيسو عليكم دشين الملائكة ملائكتين مركا هايدين دعيسو قف كي سيدا صادق دعينيسا دعاء الصائم قف كي صومنا دعا ذي دعيني أي أبابيه إذا حضر الطعام راشنك ما إذا حضر الطعام راشنك يهدوه مادو ولم يفطر قف كنوصا أفرين مثلا صوم سنة صوم انتهي والقوية رقف صاحبك كوية ري وحير ما انت ولي ما جرت اما وحيابك لا جرى قرقي باتك تاريقنا وصوم انتهي من الربتدين اتفرت صومك محاتك دعيني سامرك قفك كوية ري اذا دعي احدكم قفكين هدي اللو يرى اولا فليجيب ها اجيبه ولالك اقا مسلم كا حقا وكوليها وحاكم اذا إذا دعاك فأجبه هدوكو يرى مركا إنا دجيبتو سيدوك الأولي مدى راشنك مثلا لكري أراسك قفك هدي اللو يرو ديدو فقد عصى أبا القاسم رسولك صلى الله عليه وآله وسلم أيكو عاسي مدن بو ديدي كرا مركا ماشي هدو فسقي كدعيو هوينك يرقي هدي سلحبو ديان نمن مركا فيديو لو ريغي ماشي هدي جوغانو دونيا قفك مركو هيلب كأفك قليني سوران sidoo kale waxa leedahay iyagana waxa leedahay ilaaha ku barakee aniga maan maye maalmahan taas abadan marka ila du'a ahadukum falyujib haajibo fa in kana saiman hadu yahay mid sooman falyusalli hadu'eyo wa in kana muftiran hadu afuran yahayna falyat'am rashinka lagu yeero waxa ka cuno wa macna falyusalli falyusalli macnaheedu waxa weeyaan ay falyad'u qofka u yeeraha u du'eyo وبارك الله فيك يدعوين كان صومرني هاو دعيو ما يقول الصائم ما يقول وحورنا يو أي أبا بها صائم قفكي صومنا إذا سابه أحد قف دعايو مثلا نذيو صومن با قفكو عايي إلين وددكو أسكبني آدم وحبا كبه دعكرا وحديث كديراي أبو هريرة يقول النبي صلى الله عليه وآله وسلم كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به والصيام جنة وإذا كان يوم صوم أحدكم مركا وحديث كدير يسيد أوراني طيب فإن سابه أحد أو قاتله فليقل إني صائم قفك صومن قفك لا دغالما مثلا اولا ذنبي بو كدعي وهدي قف كان ديبو او غيستيو صوم كي سيبو كهليي هدو سن لا دغالمين ان اما انو سن لا دغالمين با سيده فيعن هدي لو لا دغالمو الى رسول كنا صلى الله عليه وسلم وحي يري فان سابه احد قف هدو مركا عايو او قاتله ولا دغالمو فليقل هيرهدو اني صائم ورون صومن هي إني أنيو صائمون وان صومنهاي دقال إيا هذا الحن إيا فحشبان كصومنه سيدا سؤرانيا وحيليهن ميو قفكي كتغيامسي
كلمات كان بوكو هدليا علمادو waxay leeyihiin wallaah hadlayaa wuxuu leeyahay inni saaim kelimadaas ku cilcelinaya marka sida sameeyay biidin ilaahi ta'ala oo dhamaanteen sunnadaas insha Allah ta'ala aan ku dhaqanno inni saaim bu qofkii oranaya ad-du'aa du'adi bu ubab yahay la du'aysanayay inda ru'yati baqurati thamari miraha subhitaankooda ugu horeeya marka la arko du'adi marka lagu duceysanayay ayuu u baab yahay baqurada marka waxa lagu magacaaba awwalu ma yudriku min al-fakiha wa fakihada ama miraha soo baxay marka kuwa ugu horeeya marka soo baxa ee marka bislaada ayaa lagu magacaaba baqurada marka saxaabada waxay sameen jireen waqtigii nabiga sallallahu alayhi wa alihi wa sallam abu hurayra wuxuu leeyahay كان الناس إذا رأوا الثمر هذه أركان مره صوبح يومركا بسلاضي جاءوا به إلى النبي صلى الله عليه وآله وسلم رسولك مره وكين جرين تمر هديتها أما حنطة هديتها أما سعيرة هديتها وحي ضنبي وكين جرين رسولك صلى الله عليه وسلم مركا صدعين جري وحورين جرى اللهم بارك لنا الله ونبرك في ثمارنا مرهن الله ونبرك وبارك لنا الله ونبرك في مدينتنا مدينتنا الله ونبرك وبارك لنا الله ونبرك في صاعنا الله ونبرك وبارك لنا الله ونبرك في مدنا مدكننا الله ونبرك طيب مره دعين رسول كنا صلى الله عليه وآله وسلم إلا أن مرها مرك الله سوقه إرزاقت بيك الرسن جيران وإيبين جيران هذا الرسول كان صلى الله عليه وسلم حوسي دعائي وحيالها لغو بيقيو وبارك لنا مدينة دعائي أولا ومرها يكسب بحيين كدمنا وبارك لنا في ساعنا بويري سوسكي بو دعائي رسول كان صلى الله عليه وآله وسلم كدمنا وبارك لنا وحو دعائي في مدنا شودي بو دعائي وحيالها لغو بيقو سداسة مركة لدونيا ذاتك بيرها مركة بير ليدا بيرها فشا مرها مركة يصاب بحان قارك وهرها سوق أذاني مركا دعانا كد عيسين اللهم بارك لنا في ثمرنا وبارك لنا في مدينتنا وبارك لنا في صاعنا وبارك لنا في مدنا تاس أي الله كد عينا يا مركا دعاء العطاس فضل دعاء العطاس دعاء العطاس بأبابي هندسة دعاء ذي قفك مركو هندسة محل كد عيسين يا طيب إذا عطس أحدكم فليقل الحمد لله وليقل له أخوه أو صاحبه يرحمك الله فإذا قال له يرحمك الله فليقل يهديكم الله ويصلح بالكم إذا عطس مركو هندس أحدكم متكين فليقل هيا هذا الحمد لله الله ما هدس كله إلا إن هندس ضوح إليه علم ضوح بارتي قفك مركو هندسة ودنها شقادة جوجينية دقيقة داير ودنها ما شقينية إلا إن هودي ويسوى مقانتهي ودنهينا ويسكودة قيا قفك سيدة ترتد با لو يري نفط مركي يكسو النقط ورنا يا الحمد لله لكن إنا ترى excuse me هدي كل إنكم باقارنا يا ماشا لقاكيني ولي يقول له أخوه صاحب كيسنا مركا هكوي رهدو ولي يقول له هكوي رهدو أخوه ولا الكيس أو صاحبه نهي رهدو قفك هندسيبك أرانيا يرحمك الله اللي هكون حريستو فإذا قال له يرحمك الله دوي رهدو فليقول سيبا هدنا كعلين يقفك أدعيي يهديكم الله الله إذين هانونيو ويسلح بالكم أمورتيننا الله سبحانه وتعالى هاي صلاحيو تاس أي الله أدعيني يا مركا ما يقال وحل أرانيو لغو أرانيو للكافر قالك إذا عطس مركو هندس فحمد الله ألنا مركو كم هذه إلا يهود وحاسقناتي حديث صحيح رسول كان صلى الله عليه وآله وسلم أكتسي من جرين مركو سيكو هندس جرين وحير من رسول كان صلى الله عليه وآله وسلم من أدعي ويرهدو يرحمكم الله سيدا سيربين رسول كان صلى الله عليه وآله وسلم مركو حديه جرين مركو هندسان وأن الله أرانا يا يهديكم الله ويصلح بالكم يهديكم الله
الله مركا هايدين هنونيو ويصلح بالكم امورتينا الله سبحانه وتعالى هونا جيو ساسا مركا لغو ليهي تاسا لغو اراني اكسكيوزي ما مركو دهو اديغو وحال ليهي ما الله قاديو الله سبحانه وتعالى مركا هكو هنوني الله تاسا دوغو دعينيسا الدعاء دعادي مؤباب يهي اللو دعينيي للمتزوجي قفك قورسدي قفبا قورسدي وحاتكو عرقتي مركا علامتها لو قورسداتكو عرقتي إلن قفك مركو قورسدو عطر باسدوك لكسو عرفيا در عصبو حرانيا وجيسي باسدوك لدلاليا إلن رسول كان صلى الله عليه وسلم دعادا وحوق دعيي قفبو أركي صحابي بو أركي مركا وعبد الرحمن بن عوف أيو أركي ومركا قورسدي وجيسي وحسارنا عطر باسارنا عطر با كموغدي مركاسو يري مركا مياد قرستها مركاسو يري بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير سلاسنا هذين رجينيا بارك الله لك وبارك عليك وجمع بينكما في خير أولي مولو بشات إنو كيري تاسا ينرجينيا بارك الله لك اللي أكو بركة يا مركا قوركاس وبارك عليك دوش هذا بركيه وجمع بينكما دحذيننا الله سبحانه وتعالى هدق وهكل ميو في خير خير دحذين الله هكل ميو سداس يا مركا قفك تهنيد مركا الله ديريو لوغو دعين يا دعاء المتزوجي قفك قرسدي دعاء ذي أدعي سني أي أبابي هي وشراء الدابة يقفك مركو سو إبسدو دابد مركو سو إبسدو مركوب ويان وحيابها الله فولو مثلا أور أما فرس أي مركا عرفته هو الاستعمال جرين ما أنت أنا وحب بدلي وقواردا مركو سعودو قاري مركا دنت هذا أتكو قدتو أو هولها هذا أتكو سوفشتو أو صلاة أتكو تمادو مركا سو إيستو أي أتكو دعيسا نيسا إذا تزوج أحدكم قفكين هدو قرسدو امرأة هويني أو إذا اشترى هدو سو إبسدو خادما مدى وذيغا فليقول هاي راهدو اللهم إني أسألك الله وحن كويديسا خيرها خير كيذا كويديسا وهوين إذن وخير ما جبلتها وخير ما يخيرك جبلتها أتكو أبورتي عليه الدبشيسة وأعوذ بك من شرها شرت إذا كان مجنجلي إيه وشر ما جبلتها عليه إيه شرتي مركا أتكو أنتي أتكو أبورتي وإذا اشترى قفك هدوسو إبسدو بعيرا أو هدوسو إبسدنا فليأخذ هقبتو بذروة سنامه كرتكيسة في ديسة يقبنا يميشو قصر ريسا وليقول هاي راهدو مثل ذلك الدعاء دا سوكالي اللهم إني أسألك خيرها وخير ما جبلتها علي وأعوذ بك الدعاء دا سيؤخرنا يا مركا واسدا طيب رواياتك لو حي قدريان هويني اذا مرك دعادان الاخرين يفودا لقبنيا محال الصمين مثلا هويني دي فودا قبطي ماينا سو اخر سن احاديثان وقبر مركا ميلك لا كرستي وحاتي لقبر قروح بدون مركا او عضو وحان ربا دير ما نان دهين قبر مدارس ديغتا او قران كسو برتي او سنده لا سو مركا لا سو بري ايان دونيا هدي فودا مركا قبطو حديثان ايدون غرانين هبينك وكا عرري وحلينا نكي و سخريو هدي مركان أنت وفود ذي قبطي ويدع عيسى لكن هذه اللي صوبر سندان ويقرن عيسى يوم مركا فود ذا القوان مركا سوح الليه اللهم إني أسألك خيرها وخير ما جبلتها عليه وأعوذ بك من شرها وشر ما جبلتها عليه تحصل تدعي عيسى نيسى هذا هديك عرتنا وأدنت هذا هذه مبهرتي صوبها مركي هوري طيب تانا مركا أنا سأقر دراض إن شاء الله تعالى الدعاء دعاء ذي بأبابي هاي لدعي عيسى نيسى قبل إتيان الزوجة زوجة أنت أنا الله إيمان دعائي للدعي سني بسم الله باد أرانا إسم مجيء الله جل وعلا ينكب الله بي اللهم جنبنا الله نقفقي الشيطان الشيطان الله نقفقي وجنب الشيطان الشيطان نكفقي ما رزقتنا وحد نقول إرزاقي دعاء هذا يا مركا لقول دعي سني إلا الشيطان هدية تأكل دعي سن هاوشي بو كل قبنا يا مركا هدي إلما أمبا وحدلان دونا مركا شيطان مركا يدشان الشيطان إلما هو حكوه يسيا إلما مركا يدشان صومر دواقا شيطان با هدسينا مركا يدشان قعنثو علوشك قلنا إلمي هو يدواقيا
إلا عيسى بن مريم لكن عيسى عليه السلام وصن دواقن لأن شيطان الله سبحانه وتعالى سيك بدبادي لكن إلا مكا صور دشا ويدواقيا شيطان بغمركا سيدا إن علوشا وغوه التينيا سيوصن شيطان مركا أتعبا oo sidoo kale markay ilmihi calool galayaan oo san u dhawaan ducadan ayaa lagu duceysanaya bismillaahi allahumma jannibna shaytaan wajannib shaytaana ma razaqtana ayaa lagu duceysanaya ducaul ghadab arada ducadeeda yubaabiha qofka markuu caroodo awalan shaytaan ba arada u keena shaytaanna waxa laga uumay naar ba laga uumay waxa la doonaya qofka markuu caroodo awalan inuu weysisto si marka shaytaanki een ilaa biya marka dabka damiyay ee dabki uu damiyo haduu taagnaa uu fariisanaya haduu fadhiyo sidoo kale uu jiifanaya haduu socday uu istaagaya wuxuu oranaya a'uudu billahi minash shaytaanir rajiim rasuulkeena sallallahu alayhi wa alihi wasallam wuxuu arkay nin aad iyo aad u xanaaqay oo indhaha guduuteen rasuulkeena wuxuu yiri waxaan garanaya kalimo qofka haduu dhihi lahaa la dhahaba ma yajid waxaan u helay cara uu ka tagi lahaa hadduu oran lahaa acuudu billaahi min ashaytaani arrajiim caradan iyo indhahan guduudan iyo waxyaabahan oo dhan way ka tegi lahaayeen sidaa darteed dadka markay caroodaan hadal adag bay qaarkood ku hadlaan qaarkood waxaa laga yaabaa diinta inay caayaan qaarkood waxaa laga yaabaa waalidiinta inay caayaan qaarkood waxaa laga yaabaa sidoo kale inay zawjki islaantii iyo xaaskii ay furaan waxyaabaha dhanna shaytaan ayaa markaa keeno acuudu billaahi min ashaytaani arrajiim haddaad tiraahdo وحيابها قفك أوهل إن شاء الله تعالى وكتك يا هذا وبالله توفيق وصلى الله وسلم على نبينا محمد الحمد لله رب العالمين صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد وكتابك أني حسن المسلم وحان مريني باب كان دعاء من رأى مبتلى دعاء من روح دعاء سي أبابها ودعاء سنيي رأى أركي مبتلى مدل امتحاني مثلا هذا رك توقف الله سبحانه وتعالى أو امتحاني مثلا عذر باقود عيك البرص أما خلق ذي سأيا سدع عاذقة كبدلا وحليهن مثلا قصر فاحش أو طويل أو فاحشة قف آد ياد أقامن وكلا داد ركته أما قف آد ياد أدير ودرك عاذقة كبحي هذا وسوق لي إليه علماء قاركوت أما قف عوجاج خلقي سي مثلا خلقي سي كجرته قف سيدي عاذقة هكدوان والله امتحاني مركا الله جل وعلا كل امتحان بوغو تلقلي محو قفكي كدو عيسانيا وحورنيا الحمد لله الذي عافاني مما ابتلاك به وفضلني على كثير ممن خلق تفضيلا الحمد لله ما هدو حاله الذي عافاني الله إغا عافي مما ابتلاك به وحوكو امتحامي وفضلني يغفضلي على كثير ممن خلق وحبضن ومي يغفضل تفضيلا فضل التاس يكد عيسانيا مثلا وحسوق لي إليه قفك مثلا دينتي سيئاد ياد أليدته أما الله سبحانه وتعالى فسقي وكو امتحاني مركز فاسق قف ظالم وكلا داد أركته أهل بدع وكلا سيد وكلا داد أركته كفارته كل هذا دركته وحلدوني إن دعاء لك دعيسته الحمد لله الذي عافاني مما ابتلاك به وفضلني على كثير ممن خلق تفضيلا وحلي هاي حديث كان أول كيسة من رأى صاحب بلاء فقال الحمد لله الذي عافاني مما ابتلاك به لم يصبه ذلك البلاء قفك هدو سيدا كدعيسته dhibaatada qofkan ku dhacday qofka asiibi mayso uu ka badbaadaya maa yuqaalu fil majlisi waxa la oranayo la akhrinayo fil majlisi meesha la fariisto maxaa la akhrinayaa qofka markuu fariisto can ibni cumara qaala wuxuu yidhi kaana yucaddu wuxuu ahaa mid loo tiriyo lirasuuli illaahi sala allahu calayhi waalihi wasalam rasuulka alle
في المجلس الواحد هل ميل الله فريستو برسولك إن صلى الله عليه وآله وسلم وحلو ترنجرين وأخرين أيو 100 مرة بقول جير من قبل أن يقوم إنتو سنستاقين كهر وحلو ترنجرين إنو أخرين أيو بقول جير رب اغفر لي وتب علي إنك أنت التواب الغفور رب اغفر لي الله ويدن بداف وتب علي إذا توبت أقبل إنك أنت التواب الله توبت أقبل آياتها الغفور دتك ودن بدافة بقول جير برسولك صلى الله عليه وآله وسلم ميل مكو فريستو لو ترنجر إنو دعاء آخرية مركا ميلها مجالس وحكتو سيسا إن لدون إن الله سبحانه وتعالى لحصو خاصة دم بداف يلو يديسو يطوب أقبل كفارة المجلس مجلسك كفارة ديسي أيو أبابي هاي مثلا قفك مجلس مركو فريستو وحلق يابا قفكاس إنو كوها الله وحيابا آن الله يوقهين قفكاس مثلا إنو كذن بابا دعي كرتا إنو حن لي مادو إنو حيابا بضان ومركا خطا يكد عام با دعي كرتا محو رانا يا مركا محو كوكو ذي إن ذن بيدا وميشا لي مدوفة دي محو كبابي إنا يا سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك أبو هريرة وحليه قال رسول الله صلى الله عليه وآله وسلم من جلس قفك فريست في مجلس فكثر فيه لغطه مركا أما فكثر أكبته فيه لغطه مثلا ذنباب كيسا يا كبتي إنه آديات لغض لي ماذا وحياب حد قدب أولي ماذا وماش أكبته ومركا فقال يرهد سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك إلا غفر له ما كان في مجلسه ذلك والله دافيا مجلس كاس ميشا لفدي يذنبك أليمد والله دافيا مركا ودعاء آدي يضفي عن وحان لغم قعاب كفارة المجلس يا لغم قعاب سبحانك اللهم الله نزنانت هذه وبحمدك أنا وكدهان أشهد حنقر يا أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك حديث كان أصحاب السنن يا سوساري الدعاء دعاء أيوب بيهي لمن روح لغو الدعين أيوه قال ييري أكوير غفر الله لك الله كودا بدافع قفك دو كوير أهضم حاتك أوراني سادقنا وحليذا هي ولك غفر الله ولك غفر الله لك دقوع لنساء أما وغفر الله لك أما ولك تكوغف سنيسا وغفر الله الله كودا بدافو لك أذيغانا تاس أياد مركا أغو علينيسا يو أدساغانا أغو دعينيسا الدعاء دعا ذي بأبا بيهي لو دعيني لمن صنع قفك كوسمي إليك حقاقا معروفا معروف كوسمي محال لو دعيني أسامة بن زيد وحليهي قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم من صنع إليه معروفا فقال لفاعله جزاك الله خيرا فقد أبلغ في الثناء قفك معروف لو سميه أو قفك مركا كير هذا قفك أسميه جزاك الله الله كأغا أبا المري خيرا خير وحد إسميه خير الله كوكو بدلوها كوكو أبا المري فقد أبلغ في الثناء قفك أمانت آديات بوحي الإراديه قفك أبال كيسي وأقودي قفك مركا معروف كوسما يوحد كورا نيسا جزاك الله خيرا قفك لهدو يهي مركا وإحسان كوسما يو قفص دحادة جزاه الله خيرا هدي بديه جزاكم الله خيرا واسدا مركا ما يعصم الله اللي أحو كو إلالين يو به ما غاب قفك وكغا إلالين يو من الدجال دجال وكغا إلى لنيو الله سبحانه وتعالى إلا أن دجال ساقم بادتك كإلى لنكرا في الندي سيدان صوشاق الدجال آدي آدي بي أبضان تهي مركا محاها بون إن لحذيو دجال ساق إلى لنيا رسول كان صلى الله عليه وآله وسلم أبو الدردابة كورينيا وحوليا هي من حفظ 10 آيات قفك حذيو 8 آيات ومن أول سورة الكهف سورة الكهف آياتها وقهر رياء عصم والغا إلاليا
من الدجال دجال والله إلى ليا آياتها وحيكب اللابنيان الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا إلا لججاره إذ أوى الفتية إلى الكهف وطبنك آياتات قفك حفظية دجال مركو صباح أنا سيدوك لك أخريا دجال لكل مما يوقفك ما أوفدنين كرو إلا أن تضبطن بوفدنين يا يراعي دونا يهودان أقبضن سيدوك لك وحراعي تضباطا كن أو من يهودي أصبحانا يهودان ميشان أما روش كأي ميلهان دقن تضباطن كن أكم إذا يدجال هرسو عنيس عليهم طيالسا يقو كوفي ذهن يرقبا كوفي ذهن يحرتان يهودا ودرتين يقو قبي دجال هرك عيان مركا أديقا قفك وحو حفظنا يا آيادها الروايات كالو حيارانا يان طبنك أقدم بي مركا سورة كهف وحيابها الدجال الله سبحانه وتعالى قفك وقال إلى لنا وحيلين سبب ذلك ما في أولها من العجائب والآيات فمن تدبرها لم يفتتن بالدجال محايا إلي آيادها سوقه الرأي سورة الكهف معجزات يكشكين يان قرآن كفل لقيس يكشكين يان أصحاب الكهف بيكشكين يان ضل يرو الله سبحانه وتعالى درتي سأصاب حياء وعرري وهذا سدح بقول يدور صنو قد خجريه مركا كدمنا صباحا وصورة دادي هذا مركا ويا بدن سيدوك لصورة دا وحلدون يا مالنت الجمعة دا سيدوك لإن الأخرية قفك أخرية مالنت النور بوه ليا صورة دا إن الأخرية مالنك صو جمعة يا لدون يا سورة الكهف سورة الكهف طيب من حفظ 10 آيات من أول سورة الكهف عصم من الدجال سيدوك للدجال وحيابها قفك ووبد باذي وحاكم إذا والاستعادة بالله الله إلا قمنا قالوا من فتنته فتنة الدجال إلا قمنا قالوا عقب التشهد تشهد ككذب تحيات ككذب الأخير كان ذنبه من كل صلاة كسته